Tando Allahyar ۾ Sindh tension karate club پاران قائم آباد ڪالوني ۾ نجي اسڪول ۾ تقريب ڪوٺائي وئي. تقريب ۾ ٽنڊوڄام برٽش اسپورٽس اڪيڊمي جي اڳواڻ آصف اقبال فريدي، ٽنڊوالهيار پريس ڪلب جي صدر توفيق احمد قائمخاني، ڊائريڪٽر اسپورٽس زرعي university Jamshoro Anwar Hussain Shah Khanzada, D S P city Syed Irfan Shah ۽ ٻين شرڪت ڪئي. تقريب ۾ شاگردن پاران ڪراٽي بازي جا مختلف انداز ڏيکاري پنهنجي فن جو مظاهرو ڪيو. ان موقعي تي شاگردن ۽ استادن سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته. آهيان ڊسٽرڪٽ ٽنڊولاهي کان تعلق رکندو آهيان تنهن سنڌ ٽينشن ڪان ڪراٽي اسان جو اسٽائل آهي ان جي طرف سان اسين ڪراٽا ڪندا آهيون پوري پاڪستان ۾ چيمپئن شپ کيڏي آهيون نيشنل چيمپئن شپ کيڏي آهي. مهران چيمپئن شپ مين سليڪٽ هوا هون مجهي بهت خوشي هو رهي هي ڪي مين پاڪستان ڪي نمائندگي ڪرون گا اپني استاد ڪا نام روشن ڪرون گا. برٽش اسپورٽس اڪيڊمي پاڪستان ني جو تعاون ڪيا هماري ساٿ ڪراٽي ڪا يي ايونٽ ڪروايا ماشاءالله سي بهت اڇا ايونٽ رها هماري سر والو ڪي محنت ٿي هماري محنت ٿي. آپ ني ديکها ڪي هماري جو بچي هين آذربائيجان کيل ڪي آئي ايران ڪي ليي سليڪٽ هوئي هين اس ڪي علاوه اور بي دنيا ڪي جو بي ممالڪ هين وهان پي سليڪٽ هوئي هين مگر افسوس سي ڪهنا پڙتا هي ڪي سنڌ حڪومت ڪي جانب سي ڪراٽي ڪو ڪسي قسم سي ڪوئي پرموٽ نهين ڪيا جاتا. هي جيڪو سينٽر اسان جي شروعات ڪئي آهي 2018 ۾ اسان ان جي شروعات ڪئي آهي. گذريل ٽن سالن کان اسان مختلف قسم جا نيشنل ۽ انٽرنيشنل ايونٽس ڪندا اچون. هنن چيو ته اسپورٽس لاء رکيل فنڊ ڪٿي خرچ ٿئي ٿو خبر نٿي پوي، سنڌ ۾ تمام گهڻا ٽيلينٽ موجود آهن پر افسوس سان چوڻو ٿو پوي ته سنڌ جون اسپتالون آباد آهن ۽ گرائونڊ ويران آهن. هنن سنڌ حڪومت کان گهر ڪئي آهي ته صحت بخش راندين لاء فنڊ مهيا ڪري سنڌ جا گرائونڊ آباد ڪري نوجوان نسل کي تباهي کان بچايو وڃي. ڪئميرا مين ٽيم سان گڏ جان موهن سميجو، Sindh T V news, Tando Allahyar.